جستی گالی بیت سرحالی۔ گوانک، کلو یا سوتے الہان۔ مندا بگر داں بل نگور۔ پلیں بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگورا۔ گورکوپا تا شادی کور۔ پسنی ءَ چہ اورماڑا، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہک ءَ۔ شمے برمشے توار۔ مراگش شنگ و تالان۔ برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا چونیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا تا دیر ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا خالد سہیل کہ شیشگ ءَ ہما دیم نندوک انت و مزنیں شنکاری ءَ ابرار حسین درازئی ءِ سرکماشی ءَ اودا میر بالاچ مئے آواز ءَ شمئے حد و حبیلاں 981 ءِ سرا شنگ و تالان کنگ ءَ انت۔ پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد انت و نگران حمید شاکر بلوچ انت، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ مڑداراں شما مئے گوما مروچی یک وڑے جڑت کت کنے۔ مئے یکے وڑ چو اے دابا ایں، 03172446760 سرا، 03172446760 ءِ سرا۔ بزاں 0317 244 67 60 ءِ جند ءِ سرا۔ اور ما شمارا حال بدیں کہ مروچی فروری ماہ 7 تاریخ انت، 2024 ءِ سال انت اور مروچی رجب المرجب ءِ مرچیگیں تاریخ 26 تاریخ انت، 1445 ہجری انت۔ چو دود ءِ پدا ما ہم لوٹیں کہ گوں شما گپ و تران بہ بی، شما ہم گوں ما گپ بکنے و وتی کلوہ ہم ہمے نمبر ءِ سرا راہی کت کنے و تچک ءَ تچک دیوان ءَ بہر ہم زرت کت کنے۔ چندے دانک دیوان ءِ بندات ءَ۔ گوشنت کہ نزیکیں مردمانی دل کہ دور بہ بنت، گڑا المی انت کہ اے ہچبر یکے دگرے دستا نہ گرنت۔ وہدے کہ یکے دومی ءِ یکے دگرے دستاں کہ نہ گرنت، گڑا سدکی انت کہ اے یکے دومی ءِ شرپ و بستارا، بزاں یکے دگرے شرپ و بستارا چوش گندگیں لنش و بوچ و پتارانی وڑا یکے دومی ءِ یا یکے دگرے دیما جننت و وتارا دنیا ءِ دیما سبک کننت و وتارا پیش دارنت۔ وشبہتیں مردم ہما انت کہ یکے دومی ءِ نزیک انت و یکے دگرے دستاں گرنت و یکے دومی ءِ اوپارا کننت و یکے دگرارا شرپ بکشاہنت۔ کسیا پہل کنگ ءَ رند مردمانی تہا تو یک شریں مردمے گوشگ بئے۔ تو یکے ءَ را گندے پہل بکنے، گڑا تو شریں مردمے گوشگ بئے۔ و اگاں تو چہ یکیں مردما دو رندا ہوس بکنے، گڑا رد بورے، گڑا مردم ترا نادان گوشاں، ہوڑ گوشنت۔ و دائما شریں مردمے بوگ ءِ جہدا بکنے و وتارا نادان ملیکے۔ ما چاگرد ءِ توکا انچیں مردم گندیں کہ پہ وتی دل ءِ وش کنگ ءِ ہاترا دومی مردم ءِ کرا وتارا سبکیں وڑ پیش داریت و سبکیں گپ جنت و گپ نزانت و ماحول ءَ سرپد نہ بیت۔ باز انچیں مردم ہستاں کہ آ جاگہ ءَ گوشی چھوٹی منہ اور بڑی بات نا۔ نوں بازیں انچیں مردم بنتیں کہ آہانی دپ گونڈیں، بزاں جندے کسانیں، یک ننکے۔ و ہمے دابا یک رندے یک واقعہ ہے بی، من زاناں کیچ ءِ دمگ یک علاقہ ہے ڈیہہ و کلگی، آ علاقہ ءِ نام کستیں تمپیں یا کہ مند غالباً ہمے علاقہ ءَ بوتہ اے وڑ کہ یک گونڈوے اتکا ہمے دیوانے ءِ توکا کہ ابا من پلانی دیتا، نشہ ءِ کشگ ءَ، تریاک ءِ کشگ ءَ، اے بزگ ہبکہ ءُ حیران بی کہ ما وہ سگریٹ دپ نہ جناں، ایشی اے ڈولیں گپے جا۔ دیوان ءِ سجیں مردمان باور بو کہ گونڈو دروگ نہ بنداں۔ گوشی کجا شما، تو من کجا دیتا؟ گوشی من ترا آپے توکا دیتا، تو کشگا بوتگے۔ گوشی من چون کشگا بوتگاں؟ اے بزگ انچو پریشان بی، اینگور آنگور، اینگور آنگور۔ آخری ءَ گڈی ءَ گڑا ہمے گونڈل گوشی کہ تو پریشان مبو، من گوشتا تو آپے توکا تریاک کشگا بوتگے، آپے توکا نگن ءِ سرا چون تریاک کشگ بی؟ پہ سرا سوچی۔ نوں ادا چی، نوں اے گپ کسا غور نہ کتا، اے چیزا را کسا چی نہ کتا۔ نوں اے یک بلاہیں گپے ات۔ بلے انسان ءِ مائنڈ، انسان ءِ سیٹ اپ کسے حاضر نہ بیتیں، گڑا مردم ہمے ڈولا ہمے دابا کیتیں۔ و ما مرچی اے بنگپ ءِ سرا گپ جنیں کہ چاگرد ءِ توکا نادانیں مردم بازیں و ایشی ءِ مستریں سبب ہمیش ایں کہ ما اگنور کنگ ایں۔ اگاں مئے چک ایں، ما آئی ءَ را ہر وہد ءَ ہکل و ہوکل کنیں، گوں ردیں و بدیں لبزاں گوں آئی ءَ را مان بندیں، آئی ءَ را گوش دارگ ءَ ما جہدا نہ کنیں۔ آ اگر مارا سوال کن، گڑا ما آئی ءِ سوال ءَ پسہ شریں وڑے ءَ نہ دییں و آئی ءَ را ہکلیں گوں ترندیں یک زہریں گالے ءَ گوں ما آئی ءَ را ریجیکٹ کنیں، گڑا آ وتی نادانی ءِ آماچ بیتیں، آ احساس کمتری ءِ آماچ بیتیں، آ گڑا وتارا ہمے وڑ کنت کہ ما اے وڑ بکناں۔ یا کہ اے ڈول کن، گڑا من تو کنداں بیر آئی سرا۔ نوں وہدے کہ من تو کنداں، گڑا نوں آ پنتر وش بی، آ وتی تہ ءِ مردم ءَ را، آ وتی تہ ءِ احساسات ءَ را گڑا گل کنگ لوٹیت۔ خدا را چوش مکنے کہ شمے چی چو مہ بنت۔ بہرحال، مئے بازیں گلیں گوشداروک انت کہ مارا ٹیلیفون ہم کنگا ہاں، اے ساعت و دمانا یک ٹیلیفونے لگتا، ما ایشی را ہوار کنگے جہدا کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انکل وش ئے؟ شکر الحمدللہ۔ اے ساعت تو انو دیوانا گوں ہمگرنچ ئے مراگش برمشا، تو حالاں بدے کہ تو چے گوشگ لوٹے؟ جی۔ مئے گلیں کالرے ات، زالبولے ات، بلے ٹیلیفون کہ ما ہوار کت، بلے ٹیلیفون کٹ بوت، بوت کت کنت کہ آئی ءِ رابطہ دگہ وڑے بوتا و بوت کت کنت کہ مئے گوشداروکے نہ بوتا، بوت کنت کہ مئے وتی مردمے بوتا یا گوہارے سنگینے بوتا یا نیٹورکانی ایشوز استاں۔ بہرحال، مئے بازیں گلیں گوشداروک انت کہ مارا ٹیلیفون کنگا، بلے اے ساعت ءَ را مئے یک پربندی ءِ نیمگا پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ما لبزانی سودا گرتو چی زانے، گار و گنوکیں او شاعر تو چی زانے۔ ما کسی ریا گٹ نہ بیں پہ بدوائی، مارا بیتا تئی ہاتر تو چی زانے۔ بداری دستاں دعا بلوٹی، ترا ہدائے بس منا بلوٹی، ترا ہدائے بس منا بلوٹی، بداری دستاں دعا بلوٹی۔ پہ ستک مہر و وپا بلوٹی، پہ ستک مہر و وپا بلوٹی، پہ ستک مہر و وپا بلوٹی، من چم بخشاں دلا بلوٹی، ترا ہدائے بس منا بلوٹی۔ اور میڈیم ویو 981 کلو ہرٹز سرا ما گوں شما تران کنگا ہاں۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ دیوانا آہانی زنگ و شکایت ہمیش انت کہ آواز شریں وڑیا آہانا سر بوگا نہ انت۔ آواز توکا نزوری استیں، بلے انوں ما جہد کت خالدہ را کہ آواز ءَ کمکے موڈولیشن ءَ گیشتر بکن، گڑا تقریباً نوں منی ہیالا آواز شریں وڑیا پیداکیں شمئے حد و حبیلاں، اگاں پیداک نہ انت گڑا شما مارا حال دات ہم کت کنے کہ آواز توکا چی نزوری استیں و چی کمی استیں۔ چونکہ مرچی ما نادانی سر گپ جنگا اتاں کہ نادانی، نادان بوگ یا کہ ہما ما گوشن کہ اے گونڈو یا اے چک ناسرپدے، نازاں کجام ٹیما کجام گپاں جناں و ہمے وڑیں چکانی سرا یا ہمے وڑیں مردمے وجہ ءَ چہ سبب ءَ چہ جنگ ودی بنتیں کہ آ انچیں گپ جن کہ آ گپ اودا جنگی نہ انت، پرچہ کہ گوشی کہ زبان ہم یک تیری ءِ برابریں و کورے دپ دارگ بی، بلے قومے دپ دارگ نہ بی۔ و بلوچاں گوشتا کہ زہمے ٹپ روت، بلے زبانے ٹپ اوشتیت۔ ترا زہمے اللہ مکن کہ تیغے یکے بجنت و زہمے آ وہدے نہ وہدے آ وش بیت۔ کسانیں کسے کہ شیرے گو یک چیہے، منی ہیالا ہمے وڑ کسہ بوتگا، من دیری جتگا، بلے منی نزاں منا میسج ہم پیداکا، ما میسجاں گیشتر اہمیت داں کہ مرچی قومی شنکاری تکا یک پروگرامے بوتا، معراج بابتا فیچر پروگرامے آ بندات بوتا و ہما شما اشکتا و اے ساہتا کسے ما لوکل پروگراما گوں شما ہمگرنچیں و سمیرہ ناز کلانچی گوشگائیں کہ قدیر لالا چونے تو مدام شاد باتے، وش باتے۔ جی برات کم کم ءَ آواز، اچھا، کم کم آواز پیداکیں۔ کئے گوشگائیں؟ بانک بانی گوشگائیں کہ برات کم کم توار نوں پیداکیں، وہدے وڑا نہ انت۔ من نزاناں تو چے گوشگائے، ہچ سمجھگ بوگا نہ۔ گڑا منی دزبندی گوں ابرار صاحب ءَ گوں ہمیش انت کہ کمکے اود چی موڈولیشن ءَ گیشتر بکن دانکہ آواز سلہی ءَ بروت و مئے گوشداروکاں سر بہ بیتیں۔ دزبندی گوں ابرار صاحب ءَ و گوں میر بالاچ ءَ کہ اود نندوک انت و مارا آپریٹ کنگا ہاں۔ و مئے کامیابی بھی ہمے بیتیں کہ مئے آواز دور و در شریں وڑے ءَ بروتیں۔ دائما مئے زنگ و شکایت گوشداروکانی ہمیش انت کہ شمئے آواز ساپ و سلہی ءَ نیاہگ ءَ انت۔ بہرحال، مزنیں شنگکاری پچ انت، بلے توار جہل انت و کمو گیج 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 کنگا انت۔ تربت ءِ توکا گیج گیج کنگا انت، نزانی۔ بلے نوں منی ہیالا شر انت، نوں آواز شر انت، نوں شما کسے منا حال دات کت کن کہ اودا چی ہم ابرار صاحب ءَ آواز ءَ را گیش کتا، ادا چی خالد ءَ ہم میزان کتا، گڑا آواز ساپ و سلہی ءَ شمئے گوشانی ندر بوگا اے ساعت و دمانا۔ جی۔ آواز گیج گیج کنگا انت، تو گوشگا ئے، شمع شاکر، شمع مسکین، سوری، تئی نام مسکین بوتا ساری شاکر ءَ، بلے تو بدل کتا نوں مسکین۔ نوں تو ہم گوشگا ئے۔ او زی مارا ہم دیوان ءَ میسج اتکگ اتاں، کلوہ اتکگ اتاں، لیٹ اتکگ اتاں۔ او مارا یات کنگا اتنت، چہ پنجگور ءَ عرفان ناز گوشگا انت کہ باز وشی بوگا انت کہ پنجگور ءَ شمئے آواز پیداکیں و زکی ملے میسج انت کہ تو چون ئے، جوڑ وش ئے، تئی ریڈیو گوشداروک وش انت۔ باز وشی بی کہ دیراں چہ پد شمئے آواز ءَ ما گوشداریں، گڑا مئے دل وش بیتیں۔ بہرحال، مرچی ما نادان ہوڑے بارا گپ جنگا ایں کہ نادانیں مردمانی بنکی سبب کہ استیں پیرنٹسانی بی، پت و ماتانی بی کہ آ وتی ہما چکارا غلط ٹریٹ کناں، آئی ءَ را آ اہمیت ءَ نہ دیاں، آئی ءَ را کیئر نہ کناں۔ بچا ما دائم ہمے گپا جنیں کہ ما نشئی مردم ءِ سرا نفرت مکنیں، بلکہ نا آئی ءِ نشہ ءِ سرا نفرت بکنیں، پرچہ کہ آئی ءَ، آ یک انسانے واسطے او ما مذہبی مردم ءِ سرا نفرت مکنیں، بلکہ نا آئی ءِ ہما چیا یک ٹیلیفونے ہوارے کنیں، باریں چی گوشی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ شما جوڑ وشے؟ شکر الحمدللہ۔ ریڈیو توار منی ہیالا نوں صاف بوت کرا۔ بالکل، آ ٹیم ءَ کم ہوشیار نہ آں۔ نوں شر بوتا، جی۔ بہترین کہ یکے زانت تو چی گوشگ ءَ۔ جی، او ما مرچی نادان ءِ بارہ گپ جنگ ءَ، حافظ ساجد، مئے کرا وہد ہم سک کم ہے۔ اور تو مارا اے بگوش کہ آواز انگتا مقصد شر نہ ہے تو گوشے۔ اچھا، یعنی دو سے روچا پیسر کہ بوتا آ وڑا نہ ہے، نوں کم کہ آواز نزورتریں تو شے۔ آواز نے کم کو نزوری تو کا اتکا، بلے تو شر ہیں، تی گپ سمجھ بھی گیا۔ اچھا، نوں منی گپ سمجھگ بوگا، بلے انگتا ماشا کہ شرتر بہ بیتیں۔ میر بالاچ کہ اودا نشتا، ابرار حسین درازی کہ اودا نشتا، آ یقیناً آوازا شر کنگے جہدا کنا۔ اگر ہر دن کہ شر بھی ہم شما منا ٹیکسٹ کت کنے، میسج کت کنے، حال دات کت کنے، مرچی ما نادانی سر گپ جنیں۔ چونائیگا، اچھا، نادانی نزانتی و ناسرپدی و کم عقلی کاسے رنگیا گوں۔ جی۔ گونڈے چکانی توکا بھی ہستیں کہ جی۔ گونڈے جی۔ جی، کاردانیانی ایشو ہستیں۔ تئی آواز ہم کٹگ ءَ۔ برل، حافظ ساجد ما چہ تو چے پہلی۔ منی آواز آئیگا ایں؟ نو پیداک ایں۔ ہاں، ہاں۔ جی، جی، بگوش۔ ہاں، ما گو ناسرپدی ہمیشی کہ گونڈیں چکاں یعنی بھی کہ گونڈیں چک ناسرپدیں چکاں۔ آ تو ناسرپداں، بلے باز مزنیں مردم ہستیں کہ آہو ناداناں، آہو اوڑاں، آ سرپد نہ باں۔ گڑا ما ہمے گپاں نہ کہ ما مزنیں مردم کہ ہستاں نا، گڑا پہ ہمے گونڈیں چک ٹوک دوک مڑی، پدا ہمے مزنیں مردم کہ ہستاں، پدا ہمے چکانی بارہ کہ ہستیں دعویٰ کننتیں، ہبر کننتیں، پدا وت ما وتا وترا وت نارضائی وتی توکا پیداک کناں۔ و باید ہمیش انت کہ ہمے مئے مستریں مردم کہ ہستاں، اے وتی توکا ہما شعور و فکر و زانت بیاراں کہ اگاں گونڈیں چک بیتگاں، اگاں مرچی مڑتگاں، جو کہ باندا پدا یک بنتیں۔ جی ہاں، بالکل۔ باید ہمیش انت کہ پدا ما ہمے گونڈیں چکانی گپاں پدا ما مستریں مردم دلا مکنیں۔ جی، بالکل صحیح گوشے، راست گوشے، لک ہزار وار منت وار آہگے گوں ما جڑگے۔ تئی ما کاسے رنگیا گوں منت واراں۔ جی۔ اللہ ترا مدام سلامت بکاں۔ و تو وشیانی منگیرا باتے۔ جی، و جی۔ چمن نیمگا چی منی گوہار شوقیں بینظیر گورا پرمہریں سلام سر ببی۔ جی، جی۔ کہ استیں آئی مدام منا سلام دا۔ جی۔ اچ پروگرام آ۔ جی۔ و آئی من نیمگا چی پرمہریں سلام ترا ہم۔ جی، لک لک سلام۔ و جی، مرچی باز وشی گپے کہ نثار میجر وتی ہند و علاقہ اتکا و بلے۔ مانی ساڑی ایں۔ بلے، و بلے۔ کہ استیں آئی ہم ما وشت گوشاں۔ جی، جی، جی۔ تئی ہم ما گوں دل جولا کم منت وار، اللہ ترا مدام سلامت بکن۔ جی۔ سبز باتے گوں واہگاں۔ جی، تو ہم سبز و آباد باتے گوں نیک واہگاں۔ جی، گوشیں کہ السلام علیکم گلیں گوشداروکے میسج ہیں کہ تو جوڑ وش ئے۔ من صدف بلوچ، مئے کرا آواز صاف ہے ماشاءاللہ۔ و من نشتگاں، سبارگ کنگا ہاں، ہرچی و بی، من نزاناں، ہرچی و بی، من نہ سمجھے تئی گپا را، بلے تو نشتگے تو شے آواز منی کرا صاف انت، تئی علاقہ من نزاں، گورکوپ ایں۔ جی ہو، تو گورکوپ ءِ نام نبشتہ کتا۔ اور گوشن کہ برات آواز شوق ایں مئے نیمگا، ماشاءاللہ۔ کہ گوشن سمیرا ناز، گوشن سمیرا ناز تئی لک ہزار وار منتوار کہ تو شے کہ آواز صاف ایں، تو گپڑے سلام راہی کتا۔ لالا میر بالاچ و لالا ابرار بلوچ و بانک میمل جان تربتی و نازل جان ماہزیب مہر و لوٹ گلاب جمعہ ءِ ترا نصیب مبات وشی تو کدی گل مبات ئے۔ چو بددعا مکن ئے نا نگبہ سرا۔ بلے ہیر، تئی پسند لوٹے من اعتراض نہیں، گڑا ہمے سوتا یک ٹریکے گوش داریں، تئی ناما ندرے کنیں، پرچہ کہ تو مئے سینئر زانا سلام دیے، ابرار حسین درازی ءَ، و مارا ہم سلام دیے اور مارا وتی یک لالہ ءَ گوشگ ءَ، برل مئے تو کسانکیں گوہارے، او شمئے مہر و مہروانی سلامت باتاں۔ دلگوش ءَ گوں گلاب جمعہ ءِ اے بد دعا بکنے۔ ترا نصیبا مبات وشی، تو کدی گل مبات ئے۔ ترا نصیبا مبات وشی، تو کدی گل مبات ئے۔ منی بربادیات دست مانی، منی بربادیات دست مانی، تو بے برباد منی زبانے، او تو بے برباد منی زبانے۔ ترا نصیبا مبات وشی، تو کدی گل مبات ئے۔ ترا نصیبا مبات وشی، تو کدی گل مبات ئے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا من گوں شما ہم توار۔ مڑدراں، گوشنت کہ عزت چو آدینک ءِ دابا انت کہ آ دیم ءِ، بلکنا آ دیم ءِ مردمارا پیش داریت کہ تو چون زیبدار و ڈولدار ئے۔ پدا ترا پیش داری کہ مردم ترا چون گندگ ءَ انت۔ او یک زیبناکیں دلے چہ ہزار زیبناکیں دیم، بزاں کہ صورتا چہ زیبناک تر انت۔ و چہ دیم ءِ زیبناکی ءِ گچین کنگ ءَ گہتر انت کہ دل ءِ زیبناکی ءَ گچین بکن۔ تو پشتا شت نہ کن ئے و بنگیجی ءَ بدل کت نہ کن ئے، بلے تو چہ اوشتاتگیں جاگہ ءَ جوانیں آسرے بنگیج کت کن ئے۔ اگاں تو لوٹ ئے کہ مردماناں وشحال بکن ئے، وشحال بگندے، گڑا اے نیکیں کارا بکن کہ برے برے لہتیں مردمارا وش نہ بیت و ہاموشی ءِ توکا ترا پہ کلاگ زورنت، بلے رندا تئی جوانیں کارکرد ءِ سرانجام ءَ گندنت، گڑا آ وشحال بنت۔ مڑدراں، مرچی ما گپا اتاں کہ نادانیں مردم مئے چاگرد ءِ توکا آہانی بنکی سبب چے انت کہ پرچا نادانی ءِ توکا کپتگ انت۔ و ما آہانا گوشاں ابدال و نواہ و نیم گنوک انت۔ آ کجام بھی وہدا کجام بھی ہما گہتگیں کار ہم کناں و بلکنا جنگ و دعواہانی سبب ہم بنت۔ نزیکی مردمانی کہ دل کہ دور بہ بیت، گڑا المی انت کہ اے ہچبر یکے دومی ءِ و یکے دگرے دستاں نہ گرنت۔ وہدے کہ یکے دومی ءِ یا یکے دگرے دستاں کہ نہ گرنت، گڑا سدکی انت کہ اے یکے دگرا را شرپ و بستارا چوش گندیں ہما لنش و لمڑانی یا بوچانی وڑا یکے دومی ءِ دیما جننتش و وتارا دنیا ءِ دیما سبک کننت و پیش دارنت۔ وشبہتیں مردم ہما انت کہ یکے دومی ءِ نزیکا انت و یکے دومی ءِ دستاں گرنت و یکے دگرے اوپارا کننت و یکے دومی ءَ را شرپ بکشانت۔ مڑدراں، کسے ءَ بلکنا پہل کنگ ءَ رند مردمانی تہا تو یک شریں مردمے گوشگ بئے و اگاں تو چہ یکیں مردما کہ دو رندا اوست بکنے و رد بورے، گڑا مردم ترا نادان گوشنت و دائما شریں مردمے ءِ بوگ ءِ جہدا بکن کہ کسے ترا نادانے مگوشیت و تو نادانے مبئے، ہوڑے مبئے۔ نوں ما مرچی اے بارہا گپ جت، بلے شمئے ٹیلیفون کم لگتاں، ایشی سبب ہمیش انت کہ کاردامیانی ایشو انت و بازیں مردم کہ استیں، آہانی ٹیلیفون نہ لگنت و آ جہد کنگا انت، چونکہ جنید نور شاہی تمپی ءَ مس کال اتک منا سر بوت، ایشی مقصد ایش کہ آ جہد کنگا انت۔ و انچو کہ حافظ ساجد جتوئی ءَ گپ جت و گٹ و مگٹ ات، بلے گڈی آئی ءِ آواز کمکے چو پلگار تر بو، صاف تر بو۔ آئی ءَ وش اتک کتگ ءَ میجر نثار آرا کہ آ وتی علاقہ ءَ اتکا، گڑا وشنام بات، وشدل بات و شما ہم وش و وشدل بات۔ شما مسکین ءِ کلوہ منی دیما ایر انت، آ ہم گوشگا انت کہ وش و وشدل بات۔ آمین ثم آمین۔ و چوناہا کسانی وت یک نادانی یے کہ زاہگ نزانت کہ من چے کنگاں یا چے گوشگاں، باید انت کہ مستریں ایشانی دلبڈی ءَ بکننت۔ پہ ہکل و ہوکل ءَ آ وتی دل ءِ تہا ہمے جیڑیت کہ بوت کنت کہ من رداں، بلے اگاں آ ہر ردی یے کہ کنت، گڑا آئی ءَ دل پروش کنگ مہ بیت۔ اگاں دراہیں زند ہمے کوہت آئی ءِ دل ءِ تہا کہ نقش بیت، گڑا وہد کم انت، ہمینچو بس انت۔ تو گوشگ ءَ ئے؟ جی ہو، انوں آواز صاف انت کہ اسٹیڈیو ءِ تہا من و تو دیم پہ دیم نشتگیں و تو گپا ئے و من گوشدارگاں۔ جی، لک ہزار وار منت وار آہگ ءِ گوں ما جڑگ ءِ۔ یک پتے وتی نادانیں چکے آئی ءَ را سوال کن کہ ابا، اے بوٹاں من پادا کناں۔ گڑا پت گوشی، پادش کن، پت ءِ بوٹاں۔ گڑا اے کسانیں گوگاہیں زاگ ہمے بوٹاناں کہ پادا کن، گڑا روگ ءَ لگیت، گڑا ہڑیت و کپیت۔ گڑا آ کہ ہڑان بیت و کپان بیت او آئی ءِ سبب ہمیش انت کہ آئی ءِ بوٹ دراج انت، پت ءِ بوٹ انت۔ گوشی، گڑا ابا، تو پادش کنے نہ کپے و منش پادا کناں کپاں۔ وجہ چی انت؟ گوشی، ایشاں ہنو ایر کن، تو اے بوٹانی کچا کہ کائے، تو وت نہ اڑے نہ کپے۔ آئی ءَ را انچیں وڑے ءَ تربیت داں۔ اور دگہ یک پتے وتی چکا را تربیت دیانا گڑا کانچی ءِ دیما بارتی پیش داری، گوشی تو چے گندے؟ گوشی من تہنا وتارا ایوکا گندگا آں۔ گڑا آدینک ءِ دیما بارتی پیش داری، نا، آدینک ءِ دیما گوشی من تہنا وتارا گندگا آں، گڑا کانچی ءِ دیما کہ پیش داری، انچو کہ منی خالد ءِ دیما یک شیشگے کانچے کہ آر پار ءَ ما اودے مردمارا گندی آ منا بھی دیست کت کنتے، بلے مئے یکے دومی را آواز سر نبی۔ گڑا آ گوشی ادا ما سک باز مردم گندی۔ گوشی گڑا تو اے کانچ ببو۔ کانچ ءِ وڑا وتی زندگی ءَ بہ گوازین و نادانی زندگی مہ گوازین، تہن مبو، ایوک مبو۔ و آئی ءِ تربیت ءِ وتی یک طرز و طریقہ ات۔ ہمے دابا بانک بانی ءِ کلوہ منی دیما ایر انت۔ سلام گوشگاں کہ پلیں برات قدیر مدام وشیانی منگیراں باتے۔ انو حافظہ فون کت، من توار کم کما سمجھگ بوگا اتاں، بلے وتی ہما گوش ریڈیو ءِ کرا داشتگاں۔ ابرار صاحب و میر بالاچ ءَ بگوش کمو آواز ءَ صاف بکنیں، مرچی و وہد ہلاس انت، بلے باندا انشاءاللہ سلامت باندے۔ باندا بلے میراتھن ٹرانسمیشن بیتیں و باندا ما وتی شنکاری ءَ سہب ءِ سرا بنگیج کناں تاں 9 تاریخ ءِ 11 بجہ تک، گڑا مئے شنکاری برجاہ مانیتیں۔ بزاں پونشی 9 تاریخ پونشی ایں، باندا 8 ایں، جنرل الیکشن بوگا ایں۔ و دگہ مئے گلیں گوشدار گوشیں کہ السلام علیکم، من ایس بلوچ، اے اسپیل والا نامے، ایس بلوچ ایں، من نزاناں تو سعید بلوچ ئے، سعیدہ بلوچ ئے، تو شاہین ئے، تو شاہینہ بلوچ ئے، تو صدف ئے، تو صغیر ئے، من نزاناں، بلے ایسے نبشتہ ایں، من نزاناں سنگینیں گوہارے یا واجہیں براتے۔ ایس بلوچ ایں، دیوان دوست بوگا ایں گوں تئی آواز ءَ، و منی لوٹ ءَ حامد خالق ءِ توار ءَ سلامت بیت ئے پیرک قدیر لالا۔ اے چو؟ چشکا چو اے زمانگ ءِ کڑاسہ۔ خیر، ما شما پیرکاں، بالکل تئی پیرکاں کہ تو گوشگ ئے۔ ندا ناز کلانچی پیغام زی ہم اتکا، مرچی ہم اتکا۔ گوشیں کہ قدیر لالا تئی دیوان باز وش ایں۔ و سلام پہ رفیق زامرانی ءَ و علی جان زامرانی ءَ و صالح وفا ءَ لوٹ عاصم بلوچ ءِ توار ءَ ہست بات ئے۔ جی۔ اے بوتا شمئے روان داتگیں کلوہ موبائلی و شمئے ٹیلیفون نیتکاں، بلے من زاناں کہ منا اے ساعت و دمانا جنید نور شاہی تمپی گوں وتی ہمراہیں گوہاراں گوشداری، حیدر چہ زور بازارا وتی فیملی ءَ گوں وتی لوگ و لوگمانیں مردماں گوشداری۔ ہمے دابا عزیز ڈولی آئی لوگ و لوگمانیں مردم و ہمے دابا گلزار شاد آئی لوگ و لوگمانیں مردم منا گوشدارگا انت و نازش ہم منا گوشداریتیں۔ و دگہ مارا کئے گوشداریتیں؟ عبدالباقی جاپان ہم مارا گوشداری، مستری سرور ہم مارا گوشداری۔ ما کلانا یک رندے پدا ہمے گپا گوشیں کہ وتی کسترینانا آہانی نادانیاں اگنور بکنے و آہانا تربیت بدیے، آہانا ادب و اخلاق سوج بدیے، دانکہ آئی زند دیما ایں، آ چوش مبیت کہ مزن ببیت و ہمے نادانیا گوں وتی زندا بگوازینی، گڑا کم شرپی بیتیں۔ ٹک و راج و قوم ءَ گوں حامد خالق ءِ جوانیں پربند ءَ لوٹیں اجازت کہ شمئے جند ءِ پسند و لوٹ ات ایسے، او منا گوشتے تو منی پیرک ئے، او قدیر لالا پیرک ہمے وڑیں گوشتے، گڑا گوش دارے جوانیں پربند ءَ۔ اللہ ءِ گنج رحمتانی توکا باتے، انشاءاللہ کہ زندگ بوتیں، گڑا 9 تاریخ ءَ گندگ بئے۔